یا اللہ اکبر، سجا کام۔ اے بس باگے تو کو برگا بنا؟ ما سب ترا برگا ہوٹلے آ۔ اوہ۔ چے گڑ کتا ڈائن؟ کو روگا ایشا؟ مارو ہوٹل چی ورگا یار۔ ہاں، ہوٹل آ۔ اولا پاد منڈے نی دومی پاد دھورے نہیں چے۔ گھنو بھی زید چنڈ رہے ہیں ہوٹل رہتے ہیں، برزی سرا وی آئی پی ہوٹل بوتکا زبردست۔ مار گھر با کشتا ہے۔ اللہ، من یاد کیا جزے وی آئی۔ گھنو بھی بچنا ہے۔ جز، جز یاد کے گندو نی۔ تا دے۔ اے دے، اے دے، نزدی ہے یار۔ اگر شما ترا ایدی ساگر سا۔ ہاں، بالکل، ساگر۔ جز، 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 جز۔ ہے، ما ساتھ مار کو بر گئے۔ ڈینے ٹھنڈے ساگر چیا ترسگا سدھا یا برگانے تو واسطہ مگر۔ اگر شما مسئلہ اپنا بینا بتی ساگر سا یا۔ ہاں، ہاں، مسئلہ نہ، جز۔ مقصد منا منا گئے مرتکا پٹھا کر تو برگنے۔ چے گندگا یا با ہوٹل چما چنئی تھے چے؟ خان صاحب چکل ہوٹل ہے یار۔ گندی سے وی آئی پی ہوٹل ہے۔ میں چے کھویت نا؟ نہ، نہ، مستری اٹائیں تا، تٹائیں تا چے؟ اشی ہوٹل چما ایتا پٹا نشتو، نشتو۔ اے مکر ہوٹل ہے، پیسو باد گتو۔ اندازہ میں 6-7 ہزار۔ مار تو دہی گون چنے۔ اچھا، ترسو خان صاحب شے پجی ہیں۔ جائی صحیح۔ ہاں، جز، جز۔ چے چورا دستاں گتی ہے یہ؟ یار نو میں چے کھوی لا رہے ہو صحیح۔ نہ، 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 کھوی، جز شا۔ ابا، من یہاں سے مچ بیا، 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 اللہ کھوی یار۔ بیا، بیا، بیا۔ ابا۔ جز، جز۔ ابا۔ اوئے فرما، چون بیزا مسات؟ کور بیزا چے؟ اے تھان کے بتے خان صاحب؟ اے بتے نے شیشہ ہے، ڈین کو ہی چھما چی دی سے۔ کھڑو بھی، کھڑو بھی، مسات رہے ہوٹل والا کون مار کے دگا یا کھڑو بھی۔ چے گوڑ کتے ڈین نندے دا۔ چون بیزا چرا دا کنگا۔ اے تھان کے نور میں خان صاحب نے کھوات نا۔ نہ، نہ، نند واسطہ، نند، نند۔ او، اے بربا گوڑ کبازی۔ او بے رافے بیار۔ تھوڑا بیا خبر ڈین۔ اے گوڑ کتے ڈین، چنڈرا ریوڑی کو سگرا۔ گرما جا صحیح۔ گرما جا لگا، تھا میں جلو آ جا۔ اجو اندر رو، اندر، اندر۔ یار ماسات، درا آ رہے ہیں، زمستان ہے یار۔ گندگا نہ دی ابا، فرج کچے اے سی جدی ہاں۔ بے برو۔ اوہو، ہوٹل تی ابا، اوتاک چنے تا منگا روگا یا کٹے نے چی مار۔ مار چے سما یار۔ نا سڑی گلاڑتے ہیں ہوٹلا۔ بوزا آڑتا مار، ہر رندا ڈولو ہے۔ چی کھارے نہ رے مار ترک نہ کشتا۔ بس شیات کات کا شنگی دی، پجھ دا۔ اسد ننگ ناڑتی۔ اڑے نند، نند۔ نند، ڈاڑ، تمیزا کا، تمیزا کا۔ کل بھیا۔ ماسات نہیں سوا کنو بیگا۔ ہاں، ہاں، کل تھئی ہے، ایرک نہیں، صحیح، ایرک نہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، ایرک نہیں، ایرک نہیں۔ ہاں۔ ہاں، صحیح، چھ کتر کھو رے ماں۔ ریم نیا ڈین، کھیرا، چھما چھی دی تے صحیح، چھنڈ رہا۔ او۔ ہاں، کنو۔ ای چی بگیاں؟ مستنگا شیرا ڈین۔ او۔ گھنو بیتگ۔ ای چے کولاں؟ اے کوہل نے بگائیں دالاں، بگائیں دالاں، گندے جو نہیں آشے بگائیں دالاں۔ سبرا کا ماسا تھرا تو گوڑ کتی یار، اندا سبرا کا یار۔ ہیل جل۔ زبردست ماسا درشے لوتا مکنالا کابرا چکے پھجی آورانش۔ واہ۔ آستی، آستی، چے گوڑ کتے؟ آوڑی۔ ڈین، چتا بھی دا۔ تاں رہتا ڈین چنڈ رہے، کوئی نہ سوڑی الے۔ بانگی تھنا بینگا نہیں بیرا ورا نہ روگے، او دا باجے، او دا باجے، ڈین چنڈ رہے، اب۔ بار خودی مار سن ہوٹل سجو را۔ ما رو یار، ریلائے کو پیدا کاں۔ جلدی ویسے ہی مار درمی پٹا۔ ہاں، ہاں، پیدا کاں، پیدا کاں۔ یار، یہ خان صاحب بڑا دیر نہ ہوگا۔ نو آکے آمٹا بلا دے گے نی۔ ہو۔ ہاں، ہاں۔ وہ ٹھیک ہے۔ اے چھ رومال یار تدا۔ اے یار بلے۔ چھ بلے۔ نگن بلے۔ بلے۔ درا خان صاحب زکی دردا سیدھا۔ یار خان صاحب شدا۔ تاں دا شدا۔ اللہ ہے۔ بس گوشت ترا چے۔ بس یار، یہ با۔ بلے یار۔ مار تو بچی گوشت نہ با۔ ہوٹل مالک نہ دا؟ ہوٹل مالک درا نشتی ہیں۔ جز مسد۔ چے مسئلہ ہے؟ سر، مسئلہ ہے بانگی ما خان صاحب بجیات کو، ما ششا نان ورانا نیو اسٹار ہوٹل ماشاءاللہ مشہور ہے۔ ہاں، خان صاحب تو شدا۔ ما نان ورانا تی، نی، تی شے بلی دے بہرا شے۔ ہاں، بل شر دیں سر، نان۔ نی ما تھانگا کنو۔ تھانگا ذرا دیتے۔ ما تو پچی گوشت نے۔ ایران شو۔ برا یا با، ایران شو۔ شوق ہے نا کڑائی ورگے۔ مطلب گوشتا نا پرائی ہوٹل نہ رو۔ بلے، بلے، مطلب جزونی پلیٹا سو۔ پلیٹا سو۔ پلیٹا۔ اتا دا مردم مرز لارتا پر پھرنے تنا، بورچی پر گتا دا۔ تا جز ما پھیدا گا دگڑا چٹ دو۔ نیپ کو رو گئے، بینگا ڈلا چٹ نہ مرو پہ دگڑا بیا۔ جی، وروں وا۔ یہ بازار کا لانچ۔ کڑائی سودی گیا تی ابا گارو اے پیگی نے۔ جز، جز من کا۔ بیا، یہ بابا رسول کی پارا کو بندہ۔ گوشت دیا بابا تو دیو۔ مترا اڑتا جی۔ بجی گوشت نے دے۔ اچھا، مترا اڑتا۔ اللہ ترا گھر کنا۔ ابا۔ دے یہ بابا شے کو دے۔ شکر دگڑا۔ یہ کہہ رہا تو پارا کو بندہ۔